Bon، السلام عليكم. مصالة مرباح، وسط ميدان دفاعي، زايد 22 جويلية 1994، تيزي وزو، exactement نسكن في تدميت. انا من تدميت، donc بديت في تدميت، لعبت حتى ال minimes، بعد cadets رحت عامين في رغايه، من بعد ما رغايه وليت لتدميت عام، après رحت للبغليه juste تما قدام تدميت، لعبت بومرداس، بني دواله، رحت للصوره، من بعد رحت لتونس، سطيف، جيت لياسما. Bon، c'est جات سهله، عيطوا لي. Bon، j'avais plusieurs contacts. Après le choix، c'est le choix du joueur، ça dépend le projet de l'équipe. Donc انا déjà اصلا ما كملتش مع سطيف، حبست قبل ما طلع ال championnat، donc دخلت direct اتصالات مع اتحاد العاصمه، جات سهله، الحمد لله اللي وقعت معاهم، راني معاهم دوك. Bien sûr، لا لا، شاورته. Bon، donc هو راهو هنا في Alger، donc يعرف مليح les clubs اللي راهم entourés، que ce soit CRB l'équipe راهو فيها ولا الياسما ولا مولوديه. لا، donc هو sincèrement il m'a motivé parce que يعرف مليح اتحاد العاصمه. اتحاد العاصمة كيما تسمع من برا على الشعار تاع We Are United، وصح كي تجي تدخل في ال groupe تعرف واش معناتها United. C'est un groupe ما شاء الله، ça fait plaisir de porter ال maillot. الاجواء الله يبارك، sincèrement jusqu'à présent عندنا ça fait presque 10 jours، tout va bien pour le moment. Staff ما تقولش staff جديد، وانا ما حسيتش روحي جديد في l'équipe. Des joueurs يخلوك تحس روحك à l'aise، que ce soit في ال terrain ولا في en dehors du terrain، يعني à l'aise، الله يبارك. C'est un grand plaisir، c'est le secret de la réussite، ال groupe كيكون مليح. Bon، bien sûr، chaque joueur على بالو بلي المنافسة تكون quel que soit le poste، surtout milieu. Bien sûr، moi je suis milieu terrain. Chaque équipe عندهم des joueurs و chaque équipe تخير les meilleurs، donc بالخدمة bien sûr je fais tout mon possible. جيت لهنا باش نقدم الاضافه للفريق، ان شاء الله نكون في حسن ظن الجميع. Bon، الاهداف المسطره c'est un titre مع l'équipe bien sûr، ان شاء الله باذن الله. Après ال titre personnel، comme chaque joueur يطمح للبعيد، يطمح l'équipe nationale، يطمح الاحتراف، ان شاء الله ربي يجيب التوفيق. En Europe، مدريد، Premier League، ياسين بزاف، بوسكيت، غاية مربح، ما فيهاش نقاش، نوير، تينيس، Xbox، فيفا. انصار الاتحاد ان شاء الله يوقفوا معنا بقوه، surtout هذا العام قال لك les supporters يعاودوا يولوا لل stade، donc on est super motivés parce que توحشنا الاجواء، والجزائر كامل على بالها بانصار تاع اتحاد العاصمة toujours derrière l'équipe. هذا الشيء يحفز اللاعب، donc حنا ان شاء الله يوقفوا معنا، وحنا petit à petit، اليد في اليد، نتعاونوا pour avoir les titres.